السلام عليكم خوت، كي دايرين؟ هانيه كلشي مزيان؟ المهم مرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله غادي نصور لكم ورك اوت تاع التشيست. بالنسبه للدراري تيقولوا في انستغرام عندنا ضعف في عضلات الصدر. المهم غادي نوريكم التمارين اللي غادي يقدروا يحسنوا لكم من عضلات الصدر ديالكم. المهم ان شاء الله اليوم بالنسبه للبروغرام ديال الصدر غادي نبداو بلانكلاين اللي هي الصدر العلوي. اغلبيه الناس تتكون عندهم تلقاو مشكل في الصدر العلوي، تيكون عندهم بوين فيبل مقارنه مع البنش لوست ومع الديكلاين. اغلبيه الناس يكون عندهم مشكل في لانكلاين. كنحاول نبدا به الورك اوت ديالي، حيت كما تعرفوا في الاول تيكون عندك الجهد في الورك اوت في بدايه الورك اوت. تنحاول نعطي فيه الماكس ديالي. عاد ديك الساعه تندوز لوسط الصدر عاد لتحت الصدر. المهم التمرين الاول غادي يكون لانكلاين في البارا، غادي نخدم فيها 6 سيريات، حيتاش جوج سيريات الاولين ما تنحسبهمش، حيتاش تبدا بوا خفيف تضرب ريبيتيسيون عاليين. عاد الربعه الاخرين تحاول تضربهم بالماكس ديالك، تضرب فيهم من 8 ضربات حتى 12 ضربه. المهم خليكم معنا دابا نضربوا التمرين الاول. My hands steady, I feel ready, but my legs heavy, I don't get it. How come I haven't hit it already? Still working, I'm still learning, I'm still searching, finally earning something, finally turning something called a profit. If I hear you talking shit, don't get caught in it. I'll be popping off and hit your ass, dropping all your shit. Yeah, I promise this, I got promises, you ain't stopping this. Cross my shit, you'll be knocked unconscious, bitch. That's the consequence, I got this, I will not quit. المهم كما شفتوا التمرين الاول كان هو لانكلاين بالبارا، تنخدمها بالماكس ديالي 4 سيريات. من كل سيري وسيري تنزيد 2 دقائق ماكسيموم باش تعاود تخزن المخزون الطاقي ديالك، باش تخدم بوا ثقيل تاخذ به من 8 ضربات حتى 12 ضربه. هذا هو التمرين الاول. خليكم مع التمرين الثاني. Let's go. Yeah, I'm the one to get it, bruh. I swear to God I'll get it, bruh. Hey, I ain't never giving up. Yeah, I never give up. I got this, man, I got it. I will not quit, I'm on it. Never rocked it. I'm locked and I'm toxic. المهم التمرين الثاني غادي يكون التفتيح، غادي يخدموا بالكابلي. اغلبيه الناس يخدموا بالدمبلز، مي انا تنحاول نخدموا بالكابلي باش تركز معاه مزيان وتنخدم به كونسونطراسيون احسن من الدمبلز. المهم تخدم فيه 4 سيريات 12 عده في كل سيري. ديما تتسكويزي الفوق، تهبط بشويه تتسكويزي الفوق، حيت 50% ديال الخدمه في التمرين تركز على السكويز الفوق، تحاول تزير صدرك الفوق. اغلبيه الناس تخدموا هذا التمرين على الشكل التالي: تبدا يتهز تيدخل، لا حيت كلشي يعرف يخدم بحال هكا. خاصك تحاول تخدم بكونسونطراسيون باش تطلع لفوق، تحاول تزير صدرك مزيان باش تطلع لابومب، باش تمزقو مزيان. باش فاش تسكويزي تحس بلي تتمزق، تطلق بشويه وتتسكويزي الفوق. المهم دابا كيما شفتوا سالينا من لانكلاين غادي ندوزو لوسط الصدر اللي هو البنش بريس. المهم خدمنا فيها 2 تمارين لانكلاين. غادي ندوزو للبنش، غادي نخدمو بالدمبلز ديفلوبي. غنحاول نخدم الماكس تاعي، الماكس نقدر عليه نضرب فيه 8 ضربات حتى 10 4 جولات. Motherfucking take it back from these haters, playing tracks for the traitors. Got the passion and that's when it happens. Factions take actions, drafting their captains. It's happening, I'm raising my status, facing the madness. I'm out gaining traction, avoid the distractions. Snapping, no captions, attracting. المهم كيما شفتوا تخدم 30 كيلو باش ديال الماكس اللي عندنا هنا في لاصال. نقدر ندفع اكثر من 30 كيلو هي اللي عندنا هي الاخر هنايا. كنحاول نضرب بها 15 ضربه، بحال ضربتي
8 ضربات ولا 7 ضربات 40 كيلو. بالنسبه لطريقه الخدمه تاع التمرين، على بداية نستدرو واحد الغلط اللي هو تيخليك وادو يكون فوق عالي تهبط المقاومه على كتافو يقدر يلحق فيهم. ديما حاول تخليه يجيك هكا 45 درجه داخلين شويه وتتجمع الفوق تتسكويزي صدرك. ديما تخدمي بصدرك، ما تخدمش بالتريسيبس تاعك. فاش تدفع تتزير صدرك للفوق، فهم؟ Deep down, I know I'm a fighter. Deep down, I know my desires. Everybody thinks that I'm just a liar. They don't know what I got inside ya. I'm the one to fight fire with fire. I'm the type who never lets me get tired. Mess with me and they never will find ya. Yeah. People tell me I won't get it. They don't know me cause I'm cold winning. Always in the ninth, I close innings. Always in my mind, don't know quitting. I'ma be the one that blows up in it. You gon' be the one that shows up missing. I'ma be the one that knows my mission. You gon' be the one with no ambition. I'ma make you take it all back. You ain't never gonna get me, man, I'm too fast. Call me the juice, that 40-yard dash. Always look for it, no, never look back. I just spit the truth, better listen to my facts. Get me up in the booth and I put them on a blast. When I spit the truth, they all listen to the facts. Got nothing to lose, so I put them in the bed. That's what I do, hard work always lasts. And the pain's not an act, no, it hurts real bad. But you have to attack what you want to attract, or you're gonna look back and regret what you lack. Everybody knows that's a fact. المهم بالنسبه للتمرين الرابع غادي يكون تاو في البنش كرسي بلا، غادي نخدمو بومباج ونجمعو الفوق طنبت هكا مجموعين وتطلع تتسكويزي. اللي عنده ضعف في هاد لابارتي هادي يخدم هاد التمرين هذا غادي تحسن ليه منه. على الشكل التالي تخدم فيها 4 جولات 12 ريبيتيسيون في كل سيري. كنحاول نخدم الماكس تاعي اللي نقدر نضرب به من 12 حتى 8 كي قلنا. المهم بالنسبه للتمرين ديما كونسونطراسيون مع التمرين، تهبط بشويه وفاش تدفع تتسكويزي صدرك. تتسكولش كما قلنا 50% ديال الخدمه هي في السكويز تاع الصدر. فاش تدفع تحاول تجمع صدرك تتحكمو وتتزيرو تهبط ثاني بشويه وتتحكمو ثاني. حيت ماشي اهم شيء هو الشارج، اهم شيء هو الكونسونطراسيون مع التمرين. وفاش تدفع تحاول تسكويزيه باش يكون كونسونطراسيون مع التمرين. خاصك تركز مع العضله ديالك وتحس بها تتخدم، ماشي انت دماغك فقنت وهي تتخدم. ما عمرك غادي تشوف نتيجه. ديما تكون الدماغ تاعك يكون مع العضله اللي مخدومه. طب شويه وتدفع تسكويز. المهم التمرين الخامس غادي يكون هو التكليني على حساب تحت الصدر. المهم اللي عنده مشكل الصدر تنصحوا بهاد لا ماشين هادي. الا ما عندكمش ممكن تخدموها في الكابل لتحت ولا فوندو ولا بولوفر. هادو كلهم تركزوا على عضلات تحت تاع الصدر اللي عنده فيها نقص. المهم اغلبيه الناس تقول لك صدرو من التحت ناقص وتيكون عنده نسبه البودي فات عاليه في الكور ديالو. المهم الا بغيتي تعرف الصدر ديالك من التحت واش مديفلوبي ولا لا، خاصك تشد الريجيم باش تحيد ديك لاغريس اللي تكون في الكرش ديالك. عاد ديك الساعه تيدور لك صدرك. اما الا كانت لاغريس مخبيه لك كرشك ما عمر تبان لك ديكلاين الصدر تاعك واخا تبان الخدمه. ديما خاصك تشد الريجيم تهبط نسبه البودي فات مزيان. لو كانت تولي عندك شده رقيقه في الكرش عاد ديك الساعه تدور لك صدرك عاد تبان لك الديكلاين ديالك. المهم باش تعرفوا هاد القضيه هادي حيت اغلبيه الناس تكون عنده لاغريس عاليه وتقول لك الديكلاين ما تبانش ليا يعني صدري عيان يعني صدري عيان. لا ما غاديش تعرف صدرك عيان لو كنت تشد الريجيم مزيان وتهبط نسبه البودي فات عاد ديك الساعه غادي تطول لك الدوره تاع الصدر.
المهم كما قلنا التمرين هذا اللي ما عندوش هاد لا ماشين هادي تاع التيكلاين ممكن يعوضها اما بلابار تكي اغلبيه تكون في ليصال، ولا ممكن ليك تشد كرسي تعليه بشي حاجه من الفوق وتخدم بالدمبلز باش تركز على الاسفل تاع الصدر. المهم تنخدم فيها 4 جولات حتى هي من 8 العدات ل 12 العده، تنخدم بها الماكس ديالي نقدر نضرب به ماكسيموم 10 حتى 8. Be the one to rise up in it. Never gonna fall, I fight till I get it. Always stand tall, got pride, I'm grinning. I don't really think I'll ever find my limit. And I know that they all wanna hate me, but they see me on the climb, so they wait, see. If I make it, then they just might say, B, you been doing so good, brother, can't leave. I don't wanna hear your words, all the fake shit. Now I want my day, wanted you been patient. All the same people, never been complacent. We've been working hard, man, we on the same shit. I'm not just a sinner, I eat you for dinner. I'm not a beginner, I'll paint you a picture. I got a guitar and they play that shit every day. No, I was not that great, figured out how to play. Learned how to change to be, learned how to rap and sing. Passion is everything, loved it throughout my teens. 10,000 hours, so I could be fucking king. Hand me the crown or just get out my fucking ring. They know just what they see. المهم هنا عندنا الموفمون الاخر تاع الصدر، غادي يكون الكابلي سكويز لتحت باش نجمعو صدرنا على حساب الديكلاين لتحت. كما قلت لكم الا ما عندكمش هاد لا ماشين تاع الديكليني ممكن تعوضوها بلا بار لتحت ولا كابلي لتحت، بجوجهم تيخدموا لك الديكلاين تاع التحت اللي عنده فيها نقص. المهم بالنسبه لطريقه الخدمه تتجر تهز صدرك للفوق تتحاول تزير لتحت. ديما كما قلنا كونسونطراسيون مع التمرين، تطلق بشويه وتتزير تحت تجمع صدرك. المهم بعد ما سالينا موفمون ورك اوت تاع الصدر كامل تنفضل نزيد مع الصدر، نزيد مع عضلات التريسبس غير 2 تمارين حيت نعاودها في الاخر تاع السيمانه. سو بالنسبه للصدر تندخل مع 2 تمارين تاع التريسبس. بالنسبه للتمرين الاول غادي يكون كابلي يدو حدا بقلوبه على الشكل التالي، تخدم فيها 4 جولات كونتيني سوبر سيت يمنيه يسريه ما تنسرحش و12 عده بكل سيري. المهم الموفمون الثاني في التريسبس غادي يكون هو الكابلي، هو باش غادي نساليو الورك اوت اليوم. غادي نخدم فيه 4 سيريات بالماكس تاع الشارج ديالي باش نخدم بها ريبيتيسيون من 12 حتى 8. No, I'ma be the one they choose, bro. You can be the one they lose, ho. Way too busy and snooze, bro. I'ma be the one to rise up in it. Never gonna fall, I fight till I get it. Always stand tall, got pride, I'm grinning. I don't really think I'll ever find my limit. And I know that they all wanna hate me, but they see me on the climb, so they wait, see. If I make it, then they just might say, B, you been doing so good, brother, can't leave. I don't wanna hear your words, all the fake shit. Now I want my day, wanted you been patient. All the same people, never been complacent. We've been working hard, man, we on the same shit. I'm not just a sinner, I eat you for dinner. I'm not a beginner, I'll paint you a picture. I got a guitar and they play that shit every day. No, I was not that great, figured out how to play. Learned how to change to be, learned how to rap and sing. Passion is everything, loved it throughout my teens. 10,000 hours, so I could be fucking king. Hand me the crown or just get out my fucking ring. They know just what they see on the outside. They don't know just what I'm like. كما شفتوا اخوتي هذا هو الورك اوت تاع اليوم. خدمنا الصدر عاد زدنا التريسبس هي باش سالينا عضلة الصدر. المهم كما شفتوا بدينا بلانك لاين هي الاولى ركزنا عليها حيت في الاول تاع الورك اوت كما قلنا تيكون فور. سو اللي عنده نقص لانكليني عاد يبدا بها الورك اوت ديالو. ديك الساعه دزنا لوسط الصدر عاد ختمناها لتحت تاع الصدر اللي هو الديكليني. عاد زدنا التريسبس خدمنا فيها 2 تمارين كما تعرفوا تنساليو بها الصدر ديالنا. علاش؟ حيتاش عضله التريسبس تاكتيفا مع الصدر، سو تنحاول نسالي بها في الاخر كنخدم فيها 2 تمارين حيتاش نعاودها في الاخر تاع السيمانه. ويمكن هذا هو الورك اوت اليوم تاع الصدر. جربوه ردوا لي اخبار، ما تنساوش لايك سبسكرايب، خليو لي في كومونتير علاش بغيتو نهضر لكم في الفيديو الجاي. وديما باش بدل الزاو